ورد ڪرايم ته پنهنجي چينل لاء شاعر اديب محقق غلام رضا ميمڻ جي طرف کان السلام عليڪم. حق موجود سدا موجود جيئي لطيف جيئي لطيف جو ڪلچر. پرت جي پارکو جنهن کي پرت پنهل کي امانت ۾ مليل هئي تنهن جي لاء ڪجهه سٽون آهن. ڇڏي ڀوئي ڀنڀور جي ويس پنهل پار. ڇڏي ڀوئي ڀنڀور جي ويس پنهل پار. جتن سندي جدائيء ۾ نيڻ وهايان نار. پربت سندي پيچرن لوچي ٿيس لاچار. اچي جت جهنگ ۾ سسئي لهيج سار. لاهه برهه بار رضا ڇٽي سسئي سورن کان. منهنجو هوت کڻي هنج مان راهي ٿيا رات. منهنجو هوت کڻي هنج مان راهي ٿيا رات. ويا ڏاج کڻي ڏير ڏئي سورن جي سوغات. پئي ڏوريان ڏونگر رکي وائي تني وات. ڪيئن ڇڏيان تن تار جن سان رضا لکيو لوهه ۾. هوت کڻي هنج مان ويا ويڙهيچا ور. ور ورائڻ لئه جاڳيندس جهنگ جهر. وڃي جوء جتن جي گهڙي ويهندس گهر. سيڻن وٺندس سرتيون ساريو سک ثمر. وڃي ڌڻين در رضا گڏ رهندس گهوٽ سان. جن سان لکيو لوهه سي ئي ڪري ويا ڊروهه. جن سان لکيو لوهه سي ئي ڪري ويا ڊروهه. ڪاهي قطار ڪالهه ويا ڪري ڪيئي ڪوهه. ور کڻي وٿاڻ تان ڏاڍو ڏير ڪري ويا ڏوهه. وڃي تني چئو رضا سسئي موئي سفر ۾. کڻي هوت هنج مان ڏوري ويا ڏور. کڻي هوت هنج مان ڏوري ويا ڏور. وريا ڇو نه وطن تي، ويندي ڪيم وچور. ملندو ڪين منهن سان، سيني اٿم سور. پسان شال پنهل کي، پل پل پون پور. جاڳي جبل جتن لئه، جھري ٿيان جھور. ڪين موٽندس مور، مان ته هلندس رضا هوت ڏي. ڇڏي ڀونء ڀنڀور، ڪيم پنهل پنڌ. ڇڏي ڀونء ڀنڀور، ڪيم پنهل پنڌ. صبح شام سانجهي، رڻ رليم رند. هڻي ڪيم هنڌ، رضا پنڌ پتو نه مليو پنهل جو. جيڏيون مون جتن لئه، واٽن ڪيم ووڙ. جيڏيون مون جتن جي، واٽن ڪيم ووڙ. ڪين ڏني ڪنهن، مون پنهل سندي پروڙ. ڊڪون پاتم ڊوڙ، رضا هنڌ نه ٻڌايو هوت جو. ساري تو سپرين، سڪي منهنجو ساهه. راتيون رلندي رڻ ۾، پيچرن ڪيو پاهه. جتن سواء جهنگ ۾، ناهي ڪائي واهه. اچي آريء لڳ الاهه، لهه رضا سار سسئيء جي. جوئي جاچيندي جتن جي، پيرن ڏني پڪ. جوئي جاچيندا جت جي، پيرن ڏني پڪ. ڪندي ووڙ ور جي، لنگهي هلندا لڪ. نڪي بيهندا بر ۾، نڪي ڀريندا ٿڪ. ور سندي وٿاڻ تي، تکي هلندا تڪ. ڏوري سڀئي ڏڪ، رضا هنڌ رسائيندم هوت جي. ساري هن سنسار جو ساهه به ڪيوم سنگ. ساري هن سنسار جو ساهه به سنگ ڪيوم. لکي لوهه قلم جي پنهل پلئه پيوم. ستل کڻي سيج تان ڏيرن ڏمر ڪيوم. پنهل سواء پل ۾ سسئي ڪين سريوم. وساري وجود مان ويهي وطن رهيو. راتيان ڏينهان رڙيو رضا جتن ڪاڻ جهنگ ۾. جن به دوستن کي هي شعر و شاعري پسند اچي. ته هن کي سبسڪرائب ڪري اڳتي شيئر ڪندا ته اوهان دوستن جي وڏي مهرباني. لک ٿورا. السلام عليڪم. جي لطيف جي لطيف ڪلچر.